ايش انت حبيت؟ نطلع على برجر كينج الزحلقه هناك ماكدونالدز. انت ايش حبيت سمير؟ برجر كينج. سمير شبعان شبعان. انا كمان شبعت. سمير شو ايش قد كبران؟ شو شلون حاليا؟ كنا نروح صار صف ثاني. سمير جوجو وين بكره بدك تروح؟ بكره عشيده جوج بردنا يا سوسو. بردت ما؟ ما بيقدر. تقدر؟ سوسو Where are you? سمير together. Samir. ايش حلوه. اول شيء Be careful. سي فورسيشتش. سي فورسيشتش. Sei vorsichtig. Hey. Weißt du? Wir wollen nicht. Ja. Ich vertrete. Ich sage, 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 فستو تعال عندي تعال عندي دور تاني. Be careful. Be careful, be careful. شوف سمير. شوف. تعال شوف شو عمل. Together. شوف العب يدوي شوف. Go, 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 go. Hurry, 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 hurry. I see you. I catch you. Please, please.
يا الحب اعطيني لي كمان انا لي سمير sei vorsichtig. Sei vorsichtig. Vielen Dank. Alles gut, alles gut. Ich hoffe, ich schloss am Juju. Hab dann will und er nicht.